قريتنا بتحتنا المفتاح المهار دراسي دكتور تسفا قبرمتهن ترجمن أنبابن قبريس خلد ميكائيل قريت همونغو بتواياتهم زنباليتاتهم كبرتاتهم دليتاتهم كمون بتحساسهم أمالها خطأهم زفلالي والكسوات ويكجر لسات زغسات نود عاو خننت باستفلالي يسترقموا بحرياوي زي مسمعيو نزو نبور ناينابرا كوننت بمجنزاب أوصعي زركب إرتاو حورة السبنا نمحبراي ملاليت هايتون محبراوي أقاومون بعتوبنت انت مرميرنا نتي كاب أغلقلت وصعي خوين زولو كوماتنان استوغزا زي حيمانتو تكالاتنان بوست عقوهي نعزب أب استفالالي ختماتات تمشتن زنبرا أزين بزحات كوماتنا چرشن بزي أسر بريسن تريفن إرتراويد أورتودكساويد بيتا كريستيان من انتو خانت أبكلتا تمغيلات ركب قداماي نتن نمنجس زدقفا بيتا كريستيان زحاقفت جلة كالا آي نتن ناي منجس إيد أب قدا بيتا كريستيانات متأتو تابزو قوما زحازت جلة إيه أوز أي أبدخون يخون بوتا بعبي حاقوس استمسرتت بيتا كريستيان قدام عمسا قدمي مسنبالا كل ساعة حكلتا وجلات مكال بخلتي قصاتو انت تملكتنا اتن ابكلتا ويكاون العلي المكالة كريستيانا كومون اتن ابكر مدانيا ابيت فردي قريبا نقوداين زخوني يخون فتح ويبين زنادي ابيت كريستيانا زبزحا دقفت منقسي ايان عوشتكم اثنان حمتاو تكالاتنا تفلالينا خنق وعاز مزعزاب زحزن ايو اتو ازيوز قدر خاا اتفلليات عوش سدرابيتاتن حدحداو زمدناتاتن كيترفه من سوراقو ايو سلازو خانه دما عوز اي حفشاو سئلي ارتاو حرة سبنا سنة اد ايكونن لمداوي كبرتاتنان بحلداوي ورشاتاتنان حاقراوي مننتنان عبي حدقاودي ويركب ابزي اوانزي قل دقنا عبعت افارسن قلت او قبنات بمكفالهم عبيت مع السرتي تداوينهم ألو تحت عدمي خنسن نفس الصراز خونا دكناون ألوها أب إرتراويان من إسعات قطرتهم بينهم قل عزعبي زلو عقنو بزا سنبت مقدي يوسخ ألو قال يوم قل عدما تمرتهم أقاريسهم جزءهم راح ريحهم يخدو حمتاوت كلافنان كوماثنان بمرئسياتنا زخون حقراو منتهم حنقوفا إلهم زخصكسولو حاجراو بحلهم زحقفلون زمعرقلون كم إرتراوين عروخن محازوتن تراخيبهم نرحلهم زواسوؤلون تطوح بايتا فترة بزي مخالن دقنا مسكالو زيغاتات بممرعو ناب زي فلطو بحلي يرعمو ألو ناب بيتا كريستيان كنمالا تتكلنا كم إردوبات كريستيانات بتواهدنا بسلامنا إمنت قدائنا تراي كنقبر تطفيتي قبرلنا يهون انبر بنصارو ابيت كريستيان محبر بوليتيكاوي حلولو اندالعلنا باسي انداص احترنا عاوشتنا حنفشفشن انقرقرن فتر بيت كريستيانات نابتز عوو تحتات لستغيرا دقنا نابو قصم قلقلو ايدفرون سلدي ابزي اوانزي بيت كريستيانات هدمه زدفؤو زيقاتات ناب مجرشا معلبيهم نخبصحو ننوح قزو زقارارولن معقوبيتات كوينن تحاصيرن تريفن دقنا كابزي أبكوماتنان حمتاو تكالاتنا فترنا يزولنا كونز أون مرزامن هواهو كندحنو حد حدنا كنز آورن كنكاورن أدلاين أقدرسن مغانو نفسوعن أوز عايز نبر إرتراويان كلنا نزي من إسي ولا نزي المزخونة يكون بوليتيكاو دراما كنسرعو مرالاو ديتا ألونا نبزع عالم زياء تفلالينا ببيننا مزينا كم تفلالينا ببيننا قريفنا خن كيد هنا يكون انبر كم دك سب أبزع عالم كلنا قوني بحبار كنبر تسعيتي قبررنا باستفلالي تمكرتات هيوت سلازة حالفنا استفلالي تبعات يزولنا حبيلنا خنبر كلنا دما أبزو خون يكون عن زمدناتاتن كونتاتن
ግርጭት ዘይተርፍ ነገር እዩ እንደቀ ሰባት ዝጠምሮምን ዘቀራርቦም ግርጭት እንበር ስምዕ ዘይምዃኑ ምግንዛብ ከዓ አገዳሲ እዩ ሄራክሊቱስ ከምዚ ይብል ተፈጥሮ ዝመሳሰሉ ነገራት ዘይኮነስ ተጻረርቲ ነገራት ተጊሁ እንዳናደ ንዖም ጠርኒፉ ውህደቱ የረጋግጽ ስለዚ ኣብ ህይወት ግርጭት ንኣወንታዊ ለውጥን ምዕባለን ዘጋጥም ዕድል ወይ ብድሆ እዩ ስለዝኾነ ኣብ ምዕቃብ ሰላም ግርጭት ዘይምህላው ዘይኮነስ ጽቡቕ ፍረ ንምርካብ ንግርጭት ብሰላማዊ ኣገባብ ምእላዩ እዩ ነክስ ስወከፍ ባህሊ ናቱ ኣረዳድኣን መስርሕ ኣፋታት ሓግርጭት ከም ዘለዎ ኣብዚ ክንጸር የድሊ ገለ ባህልታት ባእሲ ብውዑ ክትዕን ብቁሉዕ ኣገባብን ክፍትሑ የተባብዑ ካልኦት ድማ በተሪ ዲስፕሊን ትሕትናን ውሕሉልን ጥንቁቁን ኣተሓዛ ዘይምስምማዕ ይመርጹ ግርጭት ብውሕሉል ኣገባብ ተተሓይዙ ናብ ኣወንታዊ ለውጢ ከምርሕ ይኽእል በገባብ እንተዘይተተሓይዙን ብፍላጥ ሸለል እንተተባሂሉን ግን ዝኾነ ዓይነት ዝምድና ዓዕናዊ ክኸውን ይኽእል ግርጭት ንገዛ ርሱ ሕማቅ ወይ ጽቡቕ ኣይኮነን ኣብ ኣተሓሕዝኡ ዝምርከዝ ጉዳይ እዩ ጽቡቕ ተባይ ክሓንጽ ይኽእል በጻሩ ከዓ ቅልውላው ክፈጥር ይኽእል ንግርጭት ከመይ ጌርና ንጥቀመሎምን ንፈትሖምን ኣብ ባህርያዊ ጠባያቶምን ናይ መወዳእታ ዓላማናን ወሳኔ ተራ ይጻወቱ ግርጭት ኩሉ ሳዕ መናብርቲ ህይወት ስለ ዝኾነ ኣብ መንጎ ክልተ ጉጅለ ሰባት ክህሉ ይኽእል ብዝተፈላለዩ ጉዳት ከዓ ክለዓል ይኽእል ኣብ መንጎ ዝተፈላለዩ ክብርታትን ስነ ሓሳባትን ዝውንኑ ውልቀ ሰባት ክኸውን ይኽእል ከምኡውን ትጥቢት ናይ ሓደ ጉጅለ ካብቲ ካልእ ጉጅለ እንተዘይተማሊኡ ግርጭት ክለዓል ይኽእል እቲ ካብ ኩሉ ዝኸፍአ ግርጭት ግን ሓደ ቀሺ ኣብ ክንዲ መንፈሳዊ መርሒ ጥራይ ዝኸውን ተሓዝ ንብረትን ኣቦ ወንበር ናይ ቦርድ ክኸውን ክመጣጠር ከሎ ኣብ መንጎ ተቐሽን ኣባላት ቦርድ ቤተ ክርስቲያንን ዝኽሰት እዩ ዝኾነ ኮይኑ ኣብ ኮማትናን ሓመንታዊ ትካላትናን ዘሎ ግርጭት ብንጹር ምስ ፖለቲካን ምስ ትውዓል ዝጎደሎ ዘተን ዝተኣሳሰር እዩ ብሓቂ ብሕሱር ማሕበር ፖለቲካዊ ዕንደራ ተሓሚኽና ወይ ለሚስና ኢና መብዛሕትና ነቲ ቀንዲ መባእሲ ማሕበር ፖለቲኩ ጉዳያት ፍልልያትና ንርዳእ ነርና እንተንኸውን ትርጉም ምነበሮ ብዙሓት ካባና ሓደ ጉጅለ ወይ እቲ ካልእ ጉጅለ ነናይ ሓሳብ ይጣበቕ ከም ዘሎ ብንጹር ከየረጋገጽና ነቲ ዘለናዮ ጉጅለ ንድግፍ ከም ሳዕቤን ናይዚ ድማ ብዙሓት ኣብ ወጻኢ ዝነብሩ ኤርትራውያን ንብዙሕ ዓመታት ዓብሩ ዝነበሩ ነንሕዶም ክናቆቱ ጀሚሮም ገለ ኣዝማድ እውን ምስ ፖለቲካዊ ተቃውሞ ስለ ዝወገኑ በዝማዶም ከም ጸላእቲ ተቆፂሮም እቲ ሽግር ዝተፈላለዩ ፖለቲካዊ ኣረኣያን በበይኑ ሃይማኖታዊ እምነትን ዘለና ክንስና ከም ቀደምና ኣሩኹን ኣዝማድን ኮይና ክንቅጽል ከም እንኽእል ካብ ዘይምርዳእ እዩ ፖለቲካዊ ዝምባሊና ወይ መርገፂና ብዘየገድስ ብርግጽ ጥቡቕ ዝምድና ክንምስርት ዘኽእሉ ናይ ሓባር ረቑሒታት ኣለውና ብሓባር ኮማትናን ሃይማኖታዊ ትካላትናን መስሪትና እንዳኾስኮስና ነቶም ኣብዛ ህሞት እዚኣ ንዓብዪ ሓደጋ ተቃሊዖም ዝርከቡ ደቅና ብሓደ ተጠርኒፍና ከነድሕኖም ንስራሕ ነሲ መንእሰይ ወለዶ ዘለና ብግቡእ ናይ ምምልማልን ወይ ምኹስኳስን ግዴታ ምዝንጋዕ ዘሕዝን እዩ ግርጭት ምፍራሕ ልሙድ እዩ ብዙሓት ሰባት ብፍላይ ድማ ምሁራትን ሞያውያን ኤርትራውያንን ካብ ግርጭት ክሓልሙ ክብሉ ካብ ኮማውን ሃይማኖታዊ ትካላት ንጥፈታትን ምስታፍ ነፍሶም ከግልሉ ዘይገብሮ ዛዕሪ የልቦን ግርጭት ካብ ቁፅጥር ወፃኢ ከይከውን እሞ ምስ ካልኦት ዘለዎም ጽቡቕ ዝምድና ከይባላሾ ስለ ዝሻቐሉ ክኸውን ይኽእል ወይ ድማ በቲ በብግዚኡ ከም እሳተ ጎመራ ዝትኮስ መወዳእታ ዘይብሉ ቆይቅን ባእስታትን ስለ ዝሰክዑ ይኸውን ኣብ ነፍሲ ወከፍ ቤተ ክርስቲያን ሓደ ብርግጽ ዝተተኮሰ እሳተ ጎመራ ኣሎ ወይ ድማ ኣብ ቀረባ ግዜ ክፍንጀር ዝተደጎለ ከም ዘሎ ምዕዛብ ዘሻቕል እዩ ብረንደን በርሻርድ ከምዚ ይብል
ንግርጭት ገዚኡካዮ ምሕላፍ ካብ ናይ ቀረባ ግርጭት ንምምላጥ ዘተኣማምር ግዝያዊ ስትራቴጂ ክኸውን እንከሎ ንዝተናውሕ ስቃይ ዘእንግድ ናይ ነዊሕ ግዜ ፍቱን ስትራቴጂ እዩ እዚ ብፍላይ ኣብቶም ንጹሓት ደቅና ስምብራት ይሓድግ ኣሎ እዚ ስለ ዝኾነ እዚ ዝኾነሉ ምኽንያት ከዓ ክልተ ሓላፍነት ጎደሎም ወለዲ ክበኣሱ ከለዉ ኣብ መንጎ ሳቄ ኩሉ ሳዕቲ ምስኪናይ ቆልዓ እዩ ዝኾነ ኮይኑ ግርጭት ጎቲኻ ምሕላፍን ነብስኻ ምንጻልን ብዙሕ ግዜ ናብ መፍትሑ ዘምርሕ ኣይኮነን በምጻሩ እኳ ደኣ ግርጭታት ብቕልጡፍን ውሕሉልን መገዲ እንተዘይተዓልዮምን በብደረጃ እንዳዓበዩ ናብ ተቃውሞን ቅርሕንትን ቂምን እዮም ዝምዕብሉ ስለዚ ድማ እዮም ከምዚ ዓይነት ግርጭታት ናብ ውልቃዊ ምስ ተቐየሩ ኣብ መጨረሻ ምእላዮም ኣጸጋሚ ዝኸውን ግርጭት ኣብ ክንዲ ጎሲኻ ተሓልፍ ግንባር ንግንባር ገጢምካ ናይ ምውጋዶም ጥቕሚ ምፍላጥ ኣድላይ እዩ ብዙሓት ግርጭታት ዝለዓሉ ካብቲ ኣብ ወጻኢ ዝርከቡ ኤርትራውያን ዘርእይዎ ድኹም ብቕዓት ናይ ዝርርብ ዘስዕቦ ዘይምርድዳእ ምዃኑ ብተደጋጋሚ ምዕዛብ ይከኣል ብዙሕ ግዜ መዛርብትና ዝብሎ ብግቡእ ኣይንሰምዕን ጥራይ ዘይኮነ ብግቡእ ሓሳብ ንሓሳብ ኣይንላወጥን ኢና ዝበዝሕ ግዜ መንቀሊ ግርጭት ዝኾኑ ዝዛረቦ ዘለኹ ኣይስማዕን እዩ ዘሎ ዝብል ስምዒትን ዘይምርዳእን እዮም ስለዚ ኣብ ምፍታሕ ግርጭታት እቲ ቀዳማይ ሕጊ ጽንኢልካ ምስማዕን ነቲ ዝግለጽ ዘሎ ቀንዲ ስክፍታን መልእኽትን ክትርድኦ ምፍታንን እዩ እዚ ነገር እዚ ኩሉ ሳዕ ቀሊል ኣይኮነን ኣብ ርእሲ እዚ ድማ ኣብ ዝኾነ ይኹን ናይ ኤርትራውያን ግርጭት ውልቃዊ ስምዒትን ናህርን ስለ ዝውሰኹ ኣዝዩ ኣሸጋሪ ይገብሮ ኣብ ምፍታሕ ግርጭት ብህድኣትን ትሕትናን ምክባርን ምልዛብ ወይ ምዝርራብ ኣድላይ እዩ ንሰባት ዘቀራርቦምን ናብ ሓድነት ዘብፅሖምን ምዝርራብ እዩ ኣተሃነፃ ሓንጎልናን ቅርፅን ኣሰራርዓን ኣካላትና ካብ ነድሕና ተፈላለዩ ምዃኑ ናይ ምፍላጥ ኣድላይነት ምርግጋፅ ከምኡ ስለ ዝኾነ ድማ እዩ ዝተፈላለዩ ጠባያትን ባህርያትን ኣረኣያትን ዘለውና ከም ኩሎም ደቂ ሰባት ኩልና ببزح مجد نفعل لنا كوينوجن كاب حنت حجر إرترا زمسأنا شواتا سبات كعائنا إذا دم أيونو كلنا بحدث أمر ناي حبار نون نوراحي نتي أب التحساس بانان عمل خختاتن كبرتاتنان دليتاتنان زلنا في الليات كمتي ببقى عينة حبرتات بس السما مع الجواب تسريعو تواحدو ويمزولو طبق كسرمنا نرنقو كم دمانة كب إلو تتغيسو زولو في اللياتنا كنا نقو يقبع كاب حانت مغلت سدرابيت ويدما كاب دوغل حدا بيت مرتي جميركا كسابتز ترقبوتا بيت بيو أما عالتاوي درجة هوتنا بدبع عينتهم قرجتات يكاتمنا نمكرن هنا بحلفي أبزان عيلومي تماغلتن تحلالغتن دبزسن عالم تركو والأوانزي أمانغوز هلو قرجت ناي مقلاي كئلات وي بقعات مونان وساني ناي هوت بالحاد إيو ناي سدرابيت بأسي يكون وي ناي سوعين سويتن بأسي وي دما أمانغوز تعرف كمون حدا وجل مسكال وجل سبات حقاو خسي أمونغو مأمنان حدا بيت كريستيان كمتي أويت حماتاو تكالاتنان كوماتنان حاجة ده وجلة مسكالو وجلة بسرقاقامي زرعي بأساز أمسلو كدمين جزاء رؤسهم نابيت فرد مكلعهم نتم تواصل أكلات ويجلة سات رخبكا ودايم بعلاتهم كفترو متببع أزيو أقداس نقريو نوح زي قبر أبوزحات كشيتاتن كتماتاتن زنبر إرثراوي حبرتسبنا لعلي تسعان شمونتن مئتاويت بأسوتاتو
بالتمرط عبيت شماغلة زقوما كوميتاتات بمتحبار بتكريستيان بلمداو أجواب يعرق نيرو عبيت فردي قريبا مزوسون قدات كاب كلتمي تاوز واحد يوم نزنبرو انتو هني عبز اوانزي عوز عزر كاب حرورة سبنا كاس عن شمان تنميتاو قدايو عبيت فردي خصن كله اتي ترفي خلتمي تاوز كا بشماغلتات تن بتكريستيانات نفتح يكبرولو كمزي سلازخونه دما بخلتيهم تبعت وجنات قبول زخونه ناكلتيهم دليتات زعقب رتعوي مفتح جريتس حاسو مبال بدهي ايو زخونه خينو جريتت نمفتح كنصعر كلنا كنمحرز قبا زي لمدن مخنين زخونه زسعب عقبا مفتح باسي عقمت متاو ايو مجمريا اب كل باسي ولا اب محبره بوليتيكاو زتون انت خوني كفوت لزب كند وسانيو كاب حق خير حقا بزعباتي زباسي خونتات زملكت كمي كم زسمع كان مغلاص نتي مباسخا بحق عتوبنت دليت كان تغبرات كان يفلطو نتي خالق سب زغورو حريكا ابتي تخاتيتو زلو شغر طراج متوكال كاب زيد اللي قريتت كيف التر مقطع يحجز كمتي مارتين لوثر كينغ بولو تبعت ننحدهم سلازي فرارو اي سمامون سلازي فلطو اي فرارو زي فلطو ما ننحدهم سلازي زرارو يوم تبعت كزي وسيدهم قدم زعقر نمصراين نمردان زاكل عقر دست حطوتا زحاتو نيرو انتو زقونو عن مونغو سوازركو مبزحتهم زي مرداءات كوبر مخالو بقن عنا مزتاين نمتحبابار فقادنيا مخانن نابقلقي نبصح ابز قبر صعبي كل ساعة حقسيهم اكل اي زراع نتخالق سبزبلو كي كولفكا روصن إلكا مسمع يدلي بيتي بأسيس تنكف زبالي بنفس وكف سب باب بترا كي تخولفه كزارب رؤيتو خبقلسن عدل كركب يقبع أولات بوزحات أرثوذكسياويت بيتا كريستيان كلهم بعلاتهم كعرقو تقولو كم زي بلهم لمرتعتب تخوينو علو مخنياتو دما نحنا أوت أن ننبر إرتراوين زيتنا نمردع إن زعلم زي كونه ملسي ناي موحب شوحاتن نام قياقن وي متراخن زقنعه سلازخونه قبو أقلبو محابن علم إلكام اسمعن نايتي بأسي بحريات تحستون مردعن نتقريت بقبون برتعون مقدي ناي مفتح تخولو كبير بلو ثالثاي نخول وقنات زربح فتح علامة وي معكل زكبره مسرح نمفتاش كلهم يخوني زبحالو قريجاتات مريجاتات قريبهم بحبر كوين كاكزت يلهم كنك قومون يدلي بقصبت مثل مركب زدرخ سمعت كله يقولون عدلاي تخوينو دما ساقع وي شارع زي ولهم رئيسات نمركب سالسة أكال موساخ رابعاي اتزاته بناي كلهم وقنال زعوة فتح يزازم اتفتح ناي تشجر فتصومن بزي قدلتن كخون وقع انت زي خالي اتناي مودعتا خبز حزر لو سممع مخلتي وقنات بمطنو زعق مرشا يكون هذا وقن بموقع بعحن مهواخن انت تعويتو زي رب تعوي ثاني انت حالفو ويدما تخلق اي اكل شا علاش إيدو انتهى رأهيبو بركز التوسع وي زي تسعر وقن هرلو كم زي انتو خوينو خاا اتوسعيد ويفتح ناس مسارتاو نقر منكال قريجت عيو قودون ايو زي سمع حمارت ناي حدا قريجت تردينا بالمسارات زي قبل على تقليس زولو مسرح برتعاون فتحاون مقدي كنفتحو مجمريا ختحاورنا زخولو بزحات نقرات وي قدات كم زولو مفلات
ከምኡውን ክፈላለዩና ዝኽእሉ ብዙሓት ነገራት ከም ዘሎ ምስተውዓል የድሊ ይኹን እምበር ዝበዝሕ ግዜ እቶም ከተሓውሩና ዝኽእሉ ካብቶም ክፈላለዩና ዝኽእሉ ነገራት ዛይዶም ንረኽቦም ሓድሕዳዊ ዝምድናናን ሓባራዊ ልዝብናን ክብልን ቀጻልነት ክህልዎን ኣብ ኣቀባብላ ከተሓውሩና ዝኽእሉ ነገራት ነተኩር ሓደ ኣዝዩ ኣገዳስን መሰረታውን ዝኾነ ንኹልና ከተሓውሩና ዝኽእል ነገር ሓልዮት ናይቶም ቀንዲ ግዳያት ፖለቲካዊ ባእስና ዝኾኑ ደቅና እዩ ኣብ ምትዕራቕ ሕድሕዳዊ ዝምድናናን ሃይማኖታዊ ትካላትናን ዝኽሰቱ ጉጅላዊ ባእስታት ቀንድን ዝኸፍኡን ደረኽቲ ሓይልታት እንቅፋት ኮይኖም ዘለዉ ከም ትዕቢት ድርቅና ስስዐ ሓደ ግዜ ድማ ድንቁርና ዝኣምሰሉ ባህርያት እዮም ብትዕቢትና ንሓፍረሉ ስስዐና ነወግደሉ ድርቅና ንየው ንብለሉ ኣተሓሳስበና ንቕይረሉ ኣኺሉ እዩ ነፍስና ካብ ተነፅሎን ወይ ኣውራጃዊ ወግነትን ሓራ ነውፃሉ ሕፅረትን ደረትን ዓቕሚ ማሕበረ ፖለቲካዊ ኣፍልጦና ንኣምነሉ ግዜ በፂሑ እዩ ብቕንዕና ካብ ልብን ንዕርክነትናን ምሕዝነትናን ንኹስኩሰሉ ከም ኩሎም ደቂ ኣዳም ልኡማት ነንሕድሕድና ብትሕትናን ሕያውነትን ንዋሳኣሉ ንኹሎም ኤርትራውያን ወገንና ድማ ከም ነፍስና ነኽብረሉ ግዜ ኣኺሉ እዩ ኤርትራውያን ምሁራትን ሰብ ሞያን ኣባላት ቤት ክህነትን ካብ እተሓብኡሉ ቦታታት ናብ ቅርዓት ወፂኦም ኣብ መፍታሕቲ ወሪሩና ዘሎ ግርጭታት ተወጉሶ ወሲዶም ኣብ ወፃኢ ዝርከብ ኤርትራዊ ሕብረተሰብና መሪሕ ተረኦም ክፃወቱ ፍረ ሰላምን ውህደትን ክዘርኡ ይግብኦም ነፍሲ ወከፍ ኣብ ወፃኢ ዝነብር ኤርትራዊ ኣብ ምህናፅ ዱልዱላት ኮማትን ከምኡን ቤተ ክርስቲያናት ኣብ ክንዲ ናብ ተፃውኦን ፅልእን ቤት ፍርዲ ዝቕየራ ከምቲ ጉብአን ቤት ኣምላኽ ኮይነን ክዕቀባ ኣብ ስራሕ ተጊህና ንሳተፍ ብተወሳኺ ኣብ ኮማትናን ሃይማኖታዊ ትካላትናን ንግርጭትን ባእስን ባዕላትና እንተዘይኣሳዊርናዮምን ኣንበድቢልናዮምን ቀጻልነትን ዕድመን ህላውን ከም ዘይብሎም ንገንዘብ ብሓፈሻ ንሕና ኣብ ወፃኢ ንርከብ ኤርትራውያን ኣብ ቅድሜና ተገቲሩ ፈላልዩና ዘሎ ሓፁር ኣፍሪስና ነዚ ሒዝናዮ ዘለና ሓደገኛ ጉዕዞ መኣዝኑ ወይ ኣንፈቱ ቀይርና ንደቅና ሓድሽን ዝበለፀን ደረጃ መነባብሮ ክንሃንፀሎም ዓብይ ብድሆ ይፅበየና ኣሎ ኣብ ሓድሕዳዊ ዝምድናታትን ኮማትን ሃይማኖታዊ ትካላትናን ምእንቲ ተቢዕና ፍቅርን ምክባርን ብፃይነትን ከነተኣታቱን ከነማዕብልን እታ ነጥቢ መቐይሮ ኣወንታዊ ኣተሓሳስባ ክንረኽባ ኣሎና ዕላማና ክንወቅዕን ቀፃልነት ፃዕሪ ዓወትና ከነረጋግፅን ነቲ ዘልማዕናይ ሓድሕዳዊ ዝምድናታትና ፀሓያይ ከይውሕጦ ሸለል ክንብል የብልናን ንጥፈታትን ጉዳያትን ከምኡውን ሃይማኖታዊ ትካላትና ፀቢብ ኣረኣያ ዘሎም ባሃማትን ዘጉባዕብዑ ደናቁርን ከካይድዎን ክመርሕዎን ኣይንፍቀድ ንገሌና ዕሽነት ንገለና ድማ ምርቓ መሲሉ ይረአ ይኸውን ኣብ ወፃኢ ሃገር ንኤርትራዊ ሕብረተሰብ ሓድነትን ሰላምን ስምምዕን ከልብሶ ዝኽእል ዝበለፀ ኩነታት ፖለቲካዊ ፀቕጢ ካብ ጉዳያትን ንጥፈታትን ከምኡውን ሃይማኖታዊ ትካላትና ጨርሹ ክውገድ ከሎ እዩ ኣምላኽ ይባርኸና